جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ وتران و آ عملان کہ فارغ بوت و پدا دوئیں رکعتے کہ آخر ونتنت کہ بزاں اے چہ باما و رندیگ اتاں، گڑا اللہ رسول یضطجع علی شقہ الایمن، وتی راستیں کشا کمے دراج بوت، یعنی وابے وسپگے پیما۔ و ہمے پیما اللہ رسول وتی ما راستیں کشا آرام فرمائگا ات، حتی یأتیہ المؤذن للصلاة، تاکہ مؤذن بیاہتین و اللہ رسول صلی اللہ علیہ وسلم را پہ نمازا تواری بکرت۔ نو اللہ رسول صلی اللہ علیہ وسلم پاد کہت و شت و فرضان ادا فرمائینت و امامت فرمائینت۔ تو ادا ما شما ہمیں دیست کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم شپے نماز و یکے وترے رکعتانی تعداد، یعنی وترے و چونائے نام تائیں، آخری رکعت وتریں، بلے وتر یکے وانگ بہ بیت دورا، ہنچو کہ ما شما دی کہ صحابیانی تہا اے عمل ہم ہستا۔ ابن عمر رضی اللہ عنہ دوئیں رکعت وانتاں وترے کہ ما شما حنفی فقہ تا وانگ بہ، ایش وانتاں سلامی گردیں تو وتی کارداران کار ہم پرمات و پدا رندا آ یکیں رکعتی۔ حتی یأمر ببعض حاجته، فلانی برو ای کار بکن، آ کار۔ و ما شما ای ہم دی کہ ای واجہ فرمان کو کہ ما مردمانا سہ رکعت وتر ہم وانگا دیستا۔ یعنی صحابہ کرام خیر القرون دور تہا اے تمام عمل بوتگا۔ نو کہ اے عمل بوتگا، گڑا واجہ گوشی القاسم رحمہ اللہ، اے قاسم کئے؟ عبدالرحمن کہ حدیثانی تہا ہستیں و چہ راویانیں مشہوریں۔ اے واجہ گوشی کہ اے روایت کہ ہستتاں گوشی معنی ایشی کہ وان کلا لواسع، اے دین تہا وسعت دلیلاں، و ارجو ان لا یکون بشیء منہ بأس۔ ایشی تہا ہچ پرواہی نہ بی کہ یکے سہ رکعت وانت و سلام گردینت گوں یک سلامی سہ رکعت یا گوں دو سلام سہ رکعت۔ و اے خبر ہم ما شما دیست کہ فجر دوئیں سنت، اے فجر نماز فرضانی، یعنی نماز حصہ و بہرے آں۔ ایشان گوں تہجد نماز کار نیست۔ اے ہم اہم آں۔ و انشاءاللہ ایشانی بابت ہم شمئے خبر حال باں۔